دوستو درگاهه هالاڻيء مٿان رحمت وٺي. دوستو درگاهه هالاڻيء مٿان رحمت وٺي. دين لئي جن سر ڏنا تن جي هلي ساراهه ٿي. دوستو درگاهه هالاڻيء مٿان رحمت وٺي. دوستو درگاهه هالاڻيء مٿان رحمت وٺي. دين لئي جن سر ڏنا تن جي هلي ساراهه ٿي. دين لئي جن سر ڏنا تن جي هلي ساراهه ٿي. شان اڄ فاروق جو ٿو ڳائجي اي مومنو. شان اڄ فاروق جو ٿو ڳائجي اي مومنو. شان وارو اي حسين آ جيڪو ڪربل ۾ ڪٺو. شان اڄ فاروق جو ٿو ڳائجي اي مومنو. شان وارو اي حسين آ جيڪو ڪربل ۾ ڪٺو. هيء حقيقت عالمن، هيء حقيقت عالمن هن قوم کي آهي ڏسي. هيء حقيقت عالمن اڄ قوم کي آهي ڏسي. دين لئي جن سر ڏنا تن جي هلي ساراهه ٿي. دين لئي جن سر ڏنا تن جي هلي ساراهه ٿي. خالد محمود جي به آ شهادت کي سلام. خالد محمود جي به آ شهادت کي سلام. گولي سجدي ۾ لڳي اهڙي عبادت کي سلام. سر ڏئي سجدي ۾ پنهنجو، سر ڏئي سجدي ۾ پنهنجو جوان جنت آ کٽي. دين لئي جن سر ڏنا تن جي هلي ساراهه ٿي. دين لئي جن سر ڏنا تن جي هلي ساراهه ٿي. دين جا عالم پڳا، دين جا عالم پڳا، دين جا عالم پڳا، نعرا لڳا اسلام جا. دين جا عالم پڳا، نعرا لڳا اسلام جا. ڇا لکان اڄ لفظ مان الله جي انعام جا. هت ڀليون ڳالهيون ٻڌڻ، هت ڀليون ڳالهيون ٻڌڻ آهي جماعت ڀي پڳي. هت ڀليون ڳالهيون ٻڌڻ آهي جماعت ڀي پڳي. دين لئي جن سر ڏنا تن جي هلي ساراهه ٿي. دوستو دوستو درگاهه هالاڻيء مٿان رحمت وٺي. دين لئي جن سر ڏنا تن جي هلي ساراهه ٿي. باني هن جلسي جو هو سائين غلام دستگير. مصطفيٰ جي عشق ۾ سيد سياڻو هو اسير. باني هن جلسي جو هو سائين غلام دستگير. مصطفيٰ جي عشق ۾ سيد سياڻو هو اسير. شال جنت ۾ هجي، شال جنت ۾ هجي رب کان دعا آهي گهري. شال جنت ۾ هجي رب کان دعا آهي گهري. دوستو درگاهه هالاڻيء مٿان رحمت وٺي. دوستو درگاهه هالاڻيء مٿان رحمت وٺي. سائين نثار احمد ڪئي آمي زباني واهه واهه. بلند آواز سان سڀئي چئو سبحان الله. سائين نثار احمد ڪئي آمي زباني واهه واهه. دل جي دستر خوان تي مهمان ويهاريا مٺا. سائين نثار احمد ڪئي آمي زباني واهه واهه. دل جي دستر خوان تي. نعري تڪبير جمعيت علماء اسلام الحاج سيد ڊاڪٽر نثار احمد شاھ صاحب مفتي سيد حماد الله شاھ صاحب نعري تڪبير. سائين نثار احمد ڪئي آمي زباني واهه واهه. دل. جي دسترخوان تي مهمان ويهاريا مٺا ۽ حماد الله سائين ۽ حماد الله سائين جاء جيء ۾ آ ڏني ۽ حماد الله سائين جاء جيء ۾ آ ڏني دوستو درگاهه هالاڻيء مٿان رحمت وٺي. جلسي هن کي سال 70 کان مٿي آهن ٿيا، اڄ به هالاڻيء اندر آهن ٻريل روشن ڏيئا. جلسي هن کي سال 70 کان مٿي آهن ٿيا، اڄ به هالاڻيء اندر آهن ٻريل روشن ڏيئا. شل قيامت تائين ٻرندي هيء رهي حق جي بتي، شل قيامت تائين ٻرندي هيء رهي حق جي بتي. دوستو درگاهه هالاڻيء مٿان رحمت وٺي. هي شهيدن جي غلامن جو آ جلسو دوستو. هيون شهيدن جي غلامن جو آ جلسو دوستو. دل ٿي شهزادا ٺري جو ڳائجي اڄ شان ٿو. هيون شهيدن جي غلامن جو آ جلسو دوستو. دل ٿي شهزادا ٺري جو ڳائجي اڄ شان ٿو. مون به اڄ تعريف، مون به اڄ تعريف ميراڻي ڀلارن جي لکي. مون به اڄ تعريف ميراڻي ڀلارن جي لکي. دين لئه جن سر ڏنا تن جي هلي ساراهه ٿي. دين لئه جن سر ڏنا تن جي هلي ساراهه ٿي. دوستو دوستو درگاهه هالاڻيء مٿان رحمت اٺي. دين لئه جن سر ڏنا تن جي هلي سا.